ਪੇਰਾ ਜਾਂ ਠੋਕਰਾ ਨਾਲ ਕਿਬਰੇ ਸ਼ਾਹੀ ਦੇ ਤਾਜ ਤਰੋੜੇ ਔਰ ਹੁਸੈਨ ਮਜ਼ਲੂਮੀਅਤ ਦੇ ਤੇਸ਼ੇ ਦੇ ਨਾਲ ਜ਼ਾਲਿਮ ਨਿਜ਼ਾਜ ਤਰੋੜੇ ਔਰ ਹੁਸੈਨ ਕਾਤਿਲ ਹੁਸੈਨ ਮਕਤੂਲੀਅਤ ਦੀ ਜ਼ਰਬਤ ਦੇ ਨਾਲ ਕਾਤਿਲ ਮਿਜ਼ਾਜ ਤਰੋੜੇ ਔਰ ਹੁਸੈਨ اکبر دے سینے دی سٹ دے نال نیزیاں دے راج پرو واہ واہ یہ تے سی کال اور حسین زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد سردار علی خان زندہ باد سردار ضیاء خان زندہ باد سردار نعیم اللہ خان زندہ باد سردار عبداللہ خان زندہ باد سردار حمید خان زندہ باد حسین تیرا نیا ٹھوکراں نال قبر شاہی دے تاج پروڑن اور حسین مقتولیت دے تیشے دے نال قاتل مزاج پروڑن اور حسین مظلومیت دی ضربت حسین مظلومیت دی ضربت دے نال ظالم سماج پروڑن اور حسین اکبر دے سینے دی سٹ دے نال نیزیاں دے راج پروڑن اور یہ تے سکھالیا ہے برق دی شاخ اتے آسنا پڑاون اور یہ تے سکھالیا ہے نو کے نیزا تے ہم دے باری دا گن ہونا بہت بہت شکریہ سے ایک چلو میں حضرت امام اسکر دے کہ برسرے دست حسین اصغر سروں معصوم جان برسرے دست حسین اصغر سروں معصوم جان چھ مہینیاں دی حیاتی اتو عشق دا امتحان چھ مہینیاں دی حیاتی اتو عشق دا امتحان اور ہر زمانے کو ڈتا اصغر سبق تاثیر دا ہر زمانے کو دیتا اصغر سبق تاثیر دا ای کریندے حق ادا ماں دے مقدس کھیر سبحان اللہ